This course comprises a book entitled Persian Language Teaching. In Persian, آموزش زبان فارسی. کلید تمرین 32. 1. 12 نفر سرباز. 2. 45 جلد کتاب. 3. 30 نفر آدم. 4. 7 عدد خیار. 5. 3 کیلو گوشت. 6. 2 دست مبل نو. 7. 1 مشت آدم دیوانه. 8. 1 مشت گوشت فاسد. 9. 5 دانه پیاز. 10. 6 عدد کیک تازه. 11. 2 عدد میز و 10 عدد صندلی. 12. 8 نفر پیشخدمت زرنگ. 13. 2 نفر کارمند فعال. 14. 1 دسته گل تازه. 15. 9 جلد قرآن مجید. 16. 10 نفر از مسافرها آمدند.